اتي اوهان کي اهم خبر جي حوالي سان آگاهه ڪيون پيا، ڪراچي شهر جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو جاري آهي، گرمي جو زور ٽٽي ويو، قائد آباد، شاهه فيصل ڪالوني، شاهراهه فيصل، اسڪيم 33 ۽ ٻين علائقن ۾ برسات پئي آهي. University road, super highway, Bahria town, Korangi, airport, defence ۾ برسات ٿي آهي، Malir, Saudabad, model colony, Malir city, Landhi, Noori Abad وارن علائقن ۾ به برسات ٿي آهي. ڪراچي جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو جاري آهي، جڏهن ته گرمي جو زور ٽٽي ويو آهي. قائد آباد، شاهه فيصل ڪالوني، شاهراهه فيصل، اسڪيم 33 ۽ ٻين علائقن ۾ برسات ٿي آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، ڪراچي شهر جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو جاري آهي، گرمي جو زور ٽٽي ويو آهي، قائد آباد، شاهه فيصل ڪالوني، شاهراهه فيصل، اسڪيم 33 ۽ ٻين علائقن ۾ برسات پئي آهي، university road, super highway, Bahria town, Korangi, airport, defence ۾ به برسات پئي آهي، جڏهن ته Malir, Saudabad, model colony, Malir city, Landhi, Noori Abad وارن علائقن ۾ به برسات پئي آهي. ڪراچي شهر جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو جاري آهي، جنهن کان پوء گرمي جو زور ٽٽي ويو آهي. ڪراچي شهر جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو شروع ٿي ويو آهي، جڏهن ته برسات سبب گرمي جو زور ٽٽي ويو آهي. قائد آباد، شاهه فيصل ڪالوني، شاهراهه فيصل، اسڪيم 33 ۽ ٻين علائقن ۾ برسات ٿي آهي. University road, super highway, Bahria town, Korangi, airport, defence وارن علائقن ۾ به برسات ٿي آهي. ڪراچي شهر جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو شروع ٿي ويو آهي، گرمي جو زور ٽٽي ويو، قائد آباد، شاهه فيصل ڪالوني، شاهراهه فيصل، اسڪيم 33 ۽ ٻين علائقن ۾ برسات پئي آهي، university road, super highway, Bahria town, Korangi, airport, defence ۾ به برسات پئي آهي، جڏهن ته Malir, Saudabad, model colony, Malir city, Landhi, Noori Abad وارن علائقن ۾ برسات پئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا موسم جي حوالي سان ڪراچي شهر جي مختلف علائقن ۾ برسات پئي آهي جنهن کان پوء گرمي جو زور ٽٽي ويو آهي.